هڪ ڏهاڙي مرشد ساکون آپي فرمايا، اهو طريقه وحدت والا سانو بهون خوش آيا. اهو طريقه وحدت والا سانو بهون خوش آيا. سچل ڳالهه سچي عشق the, ٻيا سڀ پنڌ اجايا. توسان منهنجي سهڻا ساڻي او رهجي اچي، توسان منهنجي دلبر ساڻي رهجي اچي، او رهجي اچي هادي رهجي اچي، رهجي اچي مالڪ رهجي اچي. توسان منهنجي سهڻا ساڻي رهجي اچي، توسان منهنجي دلبر ساڻي رهجي اچي. توسان منهنجي سهڻل سائين رهجي اچي. يار ته اڳ ۾ ته مٿي ڳالهيون پيو ڪري، اڳ ۾ ته ائين پيو چوي ته انا الحق مان پاڻ آهيان، هتي وري ڳالهه ڪري ٿو ته توسان شل رهجي اچي، شل رهجي اچي. انهي نظريي کي سمجهڻ جي ڪجهه ڪوشش ڪنداسين. درويش الله وارا پنهنجو پاڻ کي سرينڊر ڪندا آهن مرشد جي اڳيان، هادي جي اڳيان. هادي رهبر انهن کي اهو راز سمجهائيندو آهي جيڪو ڪائنات جو ڪل نقطو آهي. جڏهن انهي جي ويجهو ٿي ويندا آهن ته عاشق ٿي پوندا آهن، مفتون ٿي پوندا آهن. پوء انهي جي قربت ۾ ويجهڙائي ۾ هنن جي هڪڙي زندگي خوف ۽ اميد سان هلندي آهي. قرآن پاڪ ۾ فرمايل آهي ته الله کي ياد ڪيو خوف ۽ اميد سان. خوف ڪهڙو؟ جيڪو اسان کي ڪنهن جانور جو ٿيندو آهي يا ڪنهن ڏاڍي جو ٿيندو آهي، ائين قطعي خوف ناهي. رب پاڪ رحيم آ، ٻاجهارو آ، ڪريم آ، رئوف آ، هن جون سڀئي صفتون تقريباً جيڪي آهن سي ٻاجهاريون آهن، ٻاجهن ڀريو آ. خوف اهو هوندو آ ته جڏهن قريب ٿي وياسي، ويجهڙا ٿي وياسي، انهي کان پوء ائين نه ٿئي ته اها جيڪا ويجهڙائي آ، ڪنهن غلطي جي ڪري، ڪنهن ڪوتاهي جي ڪري، بي ادبي جي ڪري، گستاخي جي ڪري، وڏائي جي ڪري ڪڏهن اتان ڌڪجي ڌار نه ٿي وڃون. اتئون پري نه ٿي پئون يا ٻاجهه ڪنگهاري نه ٿي پوي، تنهن جي ڪري هميشه ٻاڏائيندا رهندا آهن، خوف ڪندا رهندا آهن. شل اها جيڪو تعلق آهي، اهو تعلق قائم رهي، هميشه لاء قائم رهي ۽ اها ٻاجهه اسان تان ڪڏهن نه هٽي. ڇاڪاڻ ته اها ٻاجهه ڪن ڪن کي نصيب ٿيندي آهي، اها دري ڪن ڪن جي لاء کلندي آهي ۽ اها درٻار وڏن خوش نصيبن کي نصيب ٿيندي آهي. جڏهن اها درٻار نصيب ٿي وڃي انهي کان پوء اهو ئي خوف هوندو آهي ته خدارا الله ڪري اها ٻاجهه هجي انهي ئي ڀر ۾ ويٺا هجون زندگي گذري وڃي ٻيو ڪجهه نه کپي توکي ئي گهرون ٿا توسان ئي رهڻ چاهيون ٿا معيت نصيب هجي ساڻ هجي اهو محبوب پري نه ٿئي. تنهن جي ڪري سچل سائين هن ۾ ٻاڏائي ٿو خوف سان ۽ اميد رکي ٿو ته منهنجا مالڪ توسان رهجي اچي. شل مان اهو جيڪو دڳ ورتو آ، جيڪا مون کي اها قربت نصيب ٿي آ، اها قائم دائم هجي. آئون ڇا ڄاڻان عشق منجهاران، برهه آهي بارو بار. سچل سائين اتي جڏهن ڳالهه ڪري ٿو، ڪنهن درويش کان مان ٻڌو، هن فرمايو پئي ته بابا جڏهن اسان ڏٺو ته ڀري ڏاڍي ڳوري آ، پوء اسان هٿ کڻي ڪڍياسين ته اسان پڄي نه ٿا سگهون، تون پاڻ انهي کي هلائي سگهين ٿو، ڇاڪاڻ ته عشق جو بار ڏاڍو باري آ، اهو دعويداري سان، حجت سان نه ٿو کڄي سگهي، تنهن جي ڪري هنن هٿيار ڦٽا ڪيا. هاڻي ڳالهه اها آهي ته اسان جا دوست به چوندا آهن ته اسان هٿيار ڦٽا ڪيا آهن، اسان جي ڪا ڳالهه ڪانه ٿي هلي. مان انهن کي چوندو آهيان ته هر ڳالهه ۾ جڏهن اسان جو ٻچو بيمار ٿو ٿئي، ڇا اسان جا هٿيار ڦٽا ڪيل هوندا آهن؟ جا ڪڏهن اسان جو عزيز بيمار ٿئي يا ڪا مصيبت ۾ مبتلا ٿيون ته اسان هٿيار ڦٽا ڪندا نه پوء اسان سڀ حربا استعمال ڪندا آهيون جڏهن صفا ڪجهه به نه ٿيندو آهي پوء چوندا آهيون ادا غريب جو الله. حالانڪه هنن درويشن پهرين ڏينهن ئي انهي هادي کي انهي رهبر کي پنهنجو ڪم سونپي ڇڏيو آهي هٿيار ڦٽا ڪيا آهن انهي جي حوالي ڪم ڪري ڇڏيا آهن، مرضي انهي جي حوالي ڪري ڇڏي آهي، ڇاڪاڻ ته پاڻ کي هيڻو يا ڪمزور سمجهيو اٿن، جيڪو پاڻ کي ڪمزور سمجهندو ۽ ان جو مالڪ قوي آهي ته الله سائين هن کي به قوي ۽ قوت وارو به ڪري ڇڏيندو آهي ۽ اهو پوء ڪمزور نه رهندو آهي، تنهن جي ڪري سچل سائين چيو، آئون ڇا ڄاڻان عشق منجهان راهه برهه آهي باروبار. آئون ڇا ڄاڻان او عشق منجهان رالا آئون ڇا ڄاڻان او عشق منجهان رالا آئون ڇا ڄاڻان او عشق منجهان او برهه آهي باروبار او برهه آهي باروبار توسان منهنجي دلبر ساڻي رهجي اچي توسان منهنجي هيڻي جاڻي رهجي اچي ها رهجي اچي مالڪ رهجي اچي رهجي اچي هادي رهجي اچي توسان منهنجي مرشد ساڻي رهجي اچي توسان منهنجي سهڻا ساڻي رهجي اچي. طرف ۾ ڪنهن او خيال نه ڀايا. طرف ۾ ڪنهن او خيال نه ڀايا لا طرف ۾ ڪنهن خيال نه ڀايا او آهي مڙوڙي يار او آهي مڙوڙي يار. طرف ٻئي ڪنهن خيال نه ڀايا آهي مڙوئي سردار. هاڻي اهو ئي يار جيڪو آ محبوب آ ٻئي پاسي ڏسان ٿو جاڏي ڏسان ٿو اهو ئي اهو نظر اچي ٿو هاڻي منهنجو ڪهڙو ڪم آ جو غير ڏي نظر کڻان. غير ڏي نظر کڻڻ هڪڙو گناهه جو ڪم آ ۽ هتي ته وڏو ئي گناهه جو ڪم آ. سائين سچل سائين به مومل راڻي ۾ به يا ليلا چنيسر ۾ به اهو ئي آهي ته غير ڏي نظر ڪئي ڌڪي ڌار ٿو ڪري. انهي دوري کان انهي پري ٿيڻ کان ڊڄندي اها جيڪا آهي سا شاعري سچل سائين ڪئي، بلڪه سچل سائين يا جيڪي به اسان جا صوفي شعراء آهن، انهن سڀني کي پنهنجو محبوب عزيز آ، محبوب جي ويجهڙائي عزيز آ. هو هميشه اها دعا ڪندا آهن ته مالڪ سائين اسان کي پنهنجي قدمن ۾ جاء ڏي. هاڻي ٿورڙو هتي جيڪڏهن ڏسندؤ ته دعويداري اهي ڪندا آهن، دعويٰ اها دعويٰ جو دم اهي هڻندا آهن جن کي خبر ناهي بي علمي آ جهالت آ. بادشاهه جي بادشاهي جي خبر هوندي، بادشاهه جي طاقت جي يا قوت جي خبر هوندي، انهي کان پوء ڪو دعويداري ڪونه ڪندو، هٿيار ڦٽا ڪندو، هيڻائي جي ٻولي ڳالهائيندو، چوندو مان نه صرف تون. ٻانهن سچل جي او دلبر ساڻي لا ٻانهن سچل جي او دلبر ساڻي. ٻانهن سچل جي او دلبر ساڻي لا ٻانهن سچل جي او دلبر ساڻي. هو پرتي اٿو سردار هو پرتي اٿو سردار. توسان منهنجي مرشد ساڻي رهجي اچي توسان منهنجي هادي ساڻي رهجي اچي.